اڄوڪو جلسو ڪامياب جلسو ٿيو. ها ادا ماستر. اچو صوبيدار صاحب اچو، توهان جا ڏوهي موجود آهن. ڇا ڪيو آهي اسان جو پوليس اسان جي گهر ۾ وٺي آيا آهيو. اڙي توهان پڇو ٿا ته اسان ڇا ڪيو آ؟ ڪوئي لڌي هريڙ، پوء سائين ٿي ويو پاساري. توهان به سائين نوان ڪامريڊ ٿي ويا آهيو. درياهه جي بهاني وتو ٿا ڀوتار جي خلاف ڳوٺ وارن کي ڀڙڪائيندا هان؟ اڙي جڏهن کان وٺي ڀوتار ايم پي اي ٿيو آهي تڏهن کان وٺي توهان ڀوتار سان ڪاريهر وارو وير وڌو آ وير. يا شيطانگري نه ڪر شيطان، اسان ڀوتار جي خلاف نه اسان ڪينالن جي خلاف آواز اٿاريو آهي. اسان جي جدوجهد پاڻي تي ڌاڙي هڻڻ وارن جي خلاف آهي. پاڻي اسان جي زندگي ۽ موت جو سوال آهي. پاڻي اسان جو جياپو آهي. انهن ظالمن کي پاڻيء مٿان ڌاڙو هڻڻ ڪونه ڏينداسين. پاڻيء خاطر اسان پنهنجا سر به قربان ڪنداسين. ڪن کولي ٻڌ سرمند، مان اهو هر سر ٿڙ کان ڌار ڪري ڇڏيندم، جيڪو ڪئنالن جي خلاف آواز اٿاريندو ۽ ها جيڪو به ان جدوجهد ۾ پنهنجا قدم ملائيندو، اهو ماريو ويندو. ڀوتار، ڀوتار، هي توهان ڇا ٿا چئو؟ توهان پاڻ هن ڌرتي ڄاوا آهيو. بخشو، بخشو، مون کي سي ايم جي ڪرسيء تي ويهڻو آ ۽ ان جي لاء جيڪي به سر ڪٽڻا پيا، ڪٽيندو ويندس، ڪٽيندو ويندس ۽ ياد رک، جيڪو به منهنجي رستي ۾ ايندو يا ته اهو ماريو ويندو يا جيل حوالي هوندو. ياد رک سنڌوء مان ڪينال ٺهندا، ضرور ٺهندا. صوبيدار ڏسين ڇا ٿو؟ وٺي هل انهن ٻنهي کي. سرمند ۽ هن ماسترڙي کي کڻي هلي جيل ۾ بند ڪرين. هنن جي سئوٽ جيان هنن جي مٿان به بغاوت جو ڪيس ٺوڪي هنن جي مٿان ايڏو ته ٽارچر ڪر جيئن هنن جي دماغ مان پاڻيء وارو خواب نڪري وڃي. وات نه پٽ صوبيدار وات نه پٽ، ڪم ڏيکار ڪم، مس مس ته نڀاڳا هٿ آيا آهن. حاضر ڪمدار، مان هنن کي اهڙو ته سبق سيکاريندس جو ٻيهر درياء بادشاهه جو نالو وٺڻ به گناهه سمجهندا. ڀوتار، ڪجهه رب جي قهر کان ڊڄ. هن ڪرسيء جي خاطر هن ڌرتيء سان غداري ٿو ڪرين. هيء قوم ڪڏهن به توکي معاف نه ڪندي ۽ تنهنجو انجام تمام خراب نڪرندو. بند ڪر پنهنجي زبان کي ماستر! جيڪڏهن نه مان پنهنجي انجام کان ڊڄان ها ته ان دندل ۾ پير ئي نه پايان ها. مان سي ايم ٿيڻ ٿو چاهيان ۽ سي ايم بڻجي نه پوري سنڌ تي حڪومت ڪرڻ ٿو چاهيان. سي ايم بڻجڻ جي لاء جيڪو به مون کي قدم کڻڻو پيو اهو ضرور کڻندس. ته پوء فرعون، نمرود، يزيد بڻجي پنهنجي ظلم جي انتها اسان جي مٿان ڪر. اسان جي زبان تي حق سچ جا نعرا لڳندا. سنڌوء تي ڌاڙو نامنظور. اڙي تنهنجي اها مجال، تون ڀوتار جي اڳيان نعرا ٿو هڻين. بس ڀوتار، توهان کان ڊڄان ٿو، نه ته منهنجو نالو به آهي ڪمدار اڪ، اهڙو هڻانس ڌڪ جو اصل هر ماء کرڙي ئي نه هڻي. ڪمدار، مون کي اهو ته ٻڌاء ته هي نعرا ڪنهن جي لاء ٿو هڻين؟ پوء ڀلا تون ئي ٻڌاء ڇوري ته هي نعرا ڪنهن جي لاء ٿو هڻين؟ تنهنجي لاء ٿو هڻين، ڀوتارن لاء ٿو هڻين، پيرن، ميرن، سردارن لاء ٿو هڻين. هوش ۾ ته آهين ڇوري، اهو ڇا ٿي بڪين؟ ها ها مان هوش ۾ آهيان. مون کي هڪڙي ڳالهه ته ٻڌاء ڀوتار، جيڪڏهن درياء سڪي ويو ته زمينون ڪنهن جي غير آباد ٿينديون؟ توهان جون، سردارن جون. اسان غريبن وٽ ڇا آهي؟ جڏهن کان ڪينالن جو ٻڌو آهي نه ته جيء جهري پيو آهي. اسان ته ٻن ٽن جريبن جا مالڪ آهيون، پر اوهان ته هزارين جريبن جا مالڪ آهيو. اوهان انهن زمينن جي ڪري ڀوتار، سردار ۽ نواب پيا سڏجو. مٿي تي بوسڪيء جا پٽڪا ۽ هيرن واريون ٽوپيون پائي ڪري ڪنڌ مٿي کڻي پيا گهمو. جيڪڏهن نه سنڌوء مان پاڻي هليو ويو، اوهان جون اهي زمينون بنجر بڻجي وينديون. پوء هن ڌرتيء تي نه رهندو ڪو وڏيرو ۽ نه رهندو ڪو ڪمدار. ڀوتار، ڪرسين جي لالچ ۾ پنهنجو ضمير نه وڪڻ. اهي ڪرسيون ته چند ڏينهن جو کيل آهن. گهڻا سال ڪرسيء تي ويهندين؟ پنهنجي ڌرتي ماء سان دغا نه ڪر. پنهنجي پٽڪن جي ورن ۽ سنڌي ٽوپيء جي شان کي سڃاڻ. تنهنجي ته ستن پيڙهين هن سنڌو درياء جو ئي ته پاڻي پيتو آهي. سنڌ جا ويري توکي ڪرسي جي لالچ ڏئي ڪري سنڌ جو معياري ۽ عظيم گناهه ڪرائڻ پيا چاهين. تنهنجو ۽ تنهنجي سموري خاندان جو نالو نشان مٽائڻ ٿا چاهين. ڇو ته سنڌ سراپا احتجاج آهي ۽ باهه وانگر ڀڙڪي پئي آهي. هن ڌرتيء جا سڀ پٽ پنهنجي سر تي ڪفن ٻڌي ڪري ٻاهر نڪري آيا آهن. سنڌ جي نياڻين پنهنجي ٻانهن ۾ چوڙيون پائڻ جي بجاء هٿ ۾ هٿيار کنيا آهن. اڄ سڀاڻي تون رستا بند ڏسندين ته پوء تون ڪنهن کي ڪنهن کي ماريندين؟ تون ڪنهن جي زبان ڪٽيندين؟ ڀلي تون سنڌ جي سرزمين کي ڪربلا جو ميدان بڻاء. ڀلي تون سنڌين جا رت روڊن ۽ رستن تي وهاء ۽ قتل عام ڪراء. سنڌ جو ٻچو ٻچو پنهنجي جان کي قربان ڪندو پر تنهنجو مقصد ڪڏهن به پورو ڪرڻ نه ڏيندو. سنڌو درياء سنڌين جو آهي ۽ سنڌين جو ئي رهندو. ڪو به ماء جو لال هن تي قبضو نٿو ڪري سگهي. ڀوتار، مان پنهنجي عزت لاء تنهنجي پيرن تي ٿي وجهان. سي ايم جي ڪرسيء جي لالچ ۾ پنهنجي ڌرتي ۽ قوم جو معياري نه ٿي ڀوتار، نه ته هيء ڌرتي توکي ڪڏهن به معاف نه ڪندي ۽ تاريخ ۾ تنهنجو نالو غداريء جي لسٽ ۾ لکيو ويندو. بس پٽ بس. تنهنجو هڪ هڪ لفظ هڪ تير بڻجي منهنجي اندر ۾ چڀيو آهي. تو منهنجون بند ٿيل اکيون کوليون آهن. مان انڌي گهوڙي تي سوار ٿي جيڪي پنهنجي دامن مٿان داغ لڳايا آهن، انهن کي ڌوئڻ جي ضرور ڪوشش ڪندس. مان توهان سان ڪلهو ڪلهي ۾ ملائي بيهندس. پٽ هي جيڪي به جوڌا جياپي جي جنگ وڙهي رهيا آهن، اها جنگ هنن جي نه پر اها جنگ اسان وڏيرن، سردارن، ڀوتارن جي جنگ آهي. پٽ مان سي ايم جي ڪرسي هن ڌرتيء مٿان قربان ٿو ڪيان. نه کپي اهڙي ڪرسي مون کي جيڪا هن ڌرتيء ماء سان غداري ڪرائي. واقعي واقعي ڀوتار لالچ اسان کي انڌو ٻوڙو گونگو ڪري ڇڏيو هو. هن نياڻي اسان جو ضمير جاڳائي اسان جو ڪنڌ مٿي کڻڻ جهڙو ڪيو آهي. صوبيدار صوبيدار تنهنجي لاڪپ ۾ جيڪي به سنڌ جا جيالا قيد آهن هينئر جو هينئر هينئر جو هينئر سڀني کي آزاد ڪر. هاڻي هاڻي اسان جو هر قدم سنڌو درياهه جي دشمنن جي خلاف هوندو. ڏسان ڏسان ته هاڻي اهي ڪيئن ٿا ڪئنال ٺاهين. آئون به هنن جوڌن سان گڏ آهيان. سنڌوء تي ڌاڙو نامنظور، ڪئنال سمورا نامنظور، سنڌوء تي ڌاڙو نامنظور، ڪئنال سمورا نامنظور، سنڌوء تي ڌاڙو نامنظور، ڪئنال سمورا نامنظور.